جي. اسان جهڙي غريب جي ڪا شادي ته ڪرايو ڀيڻا، اسان ڇڙا ڇانڊ مري وينداسين، پويون ڪل پڙهڻ وارو ڪير ڪونه هوندو. اهو اسان جي شادڙي ته ڪرايو ني. ماڻهو اهڙا ڏنڊا هڻندئي جو ياد ڪندي. کوڙ مايون رڳو پئسو ڏي، پئسا ديک پئسا ڦيڪ تماشا ديک. مايون ئي مايون وٺيون آهن، اچ ته جاري الستي ليس وٺي ڏيان جام مايون. هي وڃي 7 لک ڏئي نه ٿو مائي وٺي، ماڻهو ڏنڊا ڪونه هڻندئي پر مائي تي هٿ وجهندي. نه مان سهڻو نه آهيان. نه تون ڳرو آن. سهڻو آن صفا جهنگلي باندر جهڙو وري سهڻو آن، مايون ڏسي ڀڄي ويندئي. ادا هاڻي مان چوان ٿو ته هي ٻڌ، اهو ڀلا توهان جون مايون ٻين کي سگلر ڏينديون اسان کي نٿيون ڏين. اسان توکي نه ٿيون ڏين، ڇو ته تون وڻين ئي نٿو تڏهن توکي نٿيون ڏين. هي ٻڌ، تون سهڻو ڏاڍو ٿي پيو پر وڻين ٺپ نٿو. ها. ۽ ويٺ جو گولو ٿو ماين کي وڻندئي. مڻي جي اڳيان نه اچ مڙان ٽٻائي جڏهن مايون پر. منهنجي پيٽرن جي اڳيان نه اچ ماين کي ٽٻائيندي. هاڻي هي ڀلا مس هات جيڪو آهي هيڏئون هيڏئون وارو منهنجو اهو ڪاوڙ ڇو ڪندو آهي هروڀرو؟ اهو ڪاوڙ انهيء لاء ڪري ٿو ته تون پرائي ڇوري ۾ اک ٿو وجهين. ها اهو هاڻي. ڀلا عشق ڪرڻ ڪو گناهه آهي يا ڏوهه آهي سچ ڳالهه ڪيو. جي پرائي نياڻي تي اک وجهين ها. ٻين تي اک وجهين ڪهاڙي نه منڍي لتل هوندي. ادا وحيد مان تنهنجو سچو دوست آهيان منهنجي ته شادي ڪرا ڪا انڌي ڪاڻي هيڏي منڊي ڏس. ها آهي. پئسا ڏي کوڙ مايون رلنديون وٺن گهٽين ۾. ادا. کڏڙو بدڙو. ها. يار اهي مايون ڇا هڪڙي ڏينهن ڦڙي ته کپائيندا هيا. اسان کپايون نه کپايون توکي ڪونه ڏينداسين. نه هڪڙي قانون جي ڳالهه آهي ادا. جيڪا شيء هر ماڻهو ۾ آهي اها مون ۾ به آهي. جگر ڏٺي اٿئي پنهنجي؟ پنهنجي جگر ڏٺي اٿئي؟ يا گيندا. گلاب جو گلڙو آهيان، سهڻو آهيان، مٺڙو آهيان. ادا. لعنت ۾ ماڻهو اٿندي ويهندي هڻندئي. جي سائين. لعنت ۾ جو ماڻهو اٿندي ويهندي هڻندئي. صبح ويلي نيرن ڪريندئي. جو تون سوچين مان وڻندو آهيان من کي پاٿر اهڙا هڻندئي ياد ڪري. اهڙا ڏنڊا کائيندي. ادا اسان غريبن جو ڪو داد ڪيو ڪو فرياد ڪيو. سڻي صحيح آ. مهربانيون وري وڃون. ها. وري ٻئي چڪر السلام عليڪم ڪنداسين. السلام عليڪم ڪندا اهو منهنجو بلو ڪيو. اڌ ڪاڻي نه هجي ڪا سٺي هجي مسات جهڙي. هن مسات جهڙي سٺي هجي نه هن وانگر صفائي ۽ ڊگهي به هجي. لش پش. بس ٿورڙي باقي هڪڙي ايتري سهڻي نه هجي بس ٿوري ڏاڙهي هجي باقي ڪم پٽجي ويندو. ها هن کي به اٿئي. ڪنهن کي؟ ٿڌو ٿيو مون کان پچجو. ڇو ها تون لن پٽي ني آ. هل ڙي هل هل. ناظرين اسان جو ولاگ ختم ٿا ڪيون. هي ڇورا حرامي آهن هي مون سان مشڪري نه ڪندا ٻيو هاڻي هن کي پپو يا منو ڪٽندا ڪون. ادا ٺيڪ آ ڪم ڌنڌو ڪيو هوڏي سارين ۾ مال پيو اٿو هلو. جلدي ڪريو باء باء استاد هلون ٿا گهر آئنده ملنداسين ڀولڙو. ادا هلو.